اما بعد قال اللّہ تبارک و فی القرآن المجید الفرقان من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن ونسََََََََََََََََََََ اللہ صدق اللّہ العظيم اس كو بند كرتا محمد محمد صلی اللہ اما بعد مہمان کریم کریمیر ایک آیا پڑے جار ہل ليعبدون اللہ تعالی بولیں ہمیں جین ہمار غلام عبادتر ہمیں تراس ریجک چاہینا ہمیں ریزک دان کر متقدیر اللہ تبارک و تعالیٰ نے انسانوں کو دنیا میں بھیجا ہے انسان آئے نہیں ہے انہیں بھیجا گیا ہے اور اللہ تبارک و تعالیٰ نے انسانوں کی ہدایت کا سامان بھی مہیا کر دیا اللہ تبارک و تعالیٰ بڑے کریم بڑے رحیم بڑے شفیق ہے بندوں کو کبھی اکیلا نہیں چھوڑا بندوں کو پیدا کیا ان <سؤال> کی ضروریات کا سامان دنیا میں مہیا کر دیا اور آخرت کی ضروریات کے لیے امبیا علیہ الصلاۃ والسلام <سؤال> کو بھیج دیا رحمٰن بولتے سنجے اللہ سبحان اور تعالیٰ انسان کے پا ہم نہیں اللہ مدر کے پٹھائی سے ہم دنیا کے حسین نہیں پٹائی دین کہ ہمارے جا ضرورت پروجن سی گلی اللہ تیری کر এবং আমাদের پروجن দুনিয়াতে আল্লাহ کے اللہ پک بیسٹ اللہ پاک بڑو رحیم شفیق بندار پرتی بڑو دیال بڑو مہربان خدا اللہ تبارک و تعالیٰ نے انسانی ضروریات کے لیے دنیا کو بنایا سورج چاند آسمان ستارے سیارے یہ غلہ یہ بارش یہ پانی انسان کی ساری ضروریات یہ انسانی ضروریات ہے کھانا بیوی بی بی بچے এতে উতার দিয়ে রহমান বলতেছেন যে আল্লাহ তালা আমাদের প্রয়োজন অনুযায়ী দুনিয়াতে যা যা প্রয়োজন সেগুলি পাক পাঠিয়েছেন আমাদের খানাপিনা লেবাস পোশাক আমাদের জন্য ফসল ফলাদি ফল ফলাদি যা কিছু দরকার আমাদের জন্য আল্লাহ পাক সব সৃষ্টি করেছেন ওর اخروی ضروریات انبیاء علیہ السلام کے ذریعے بھیجی دین مکمل کے ذریعے دین کے ذریعے شریعت محمدیہ صلی اللہ علیہ وسلم کے ذریعے یہ اخروی ضروریات ہے ہماری سارے احکام بتائے نبیوں کے ذریعے آخر میں ہمارے آقا آپ صلی اللہ علیہ وسلم کے ذریعے دین مبین کو مکمل کر دیا اور سارے احکام واضح کر دیے کہ بھائی جنت بھی ہے জহান্নাম বি হে নেক আমায়ালকা ইয়ে বদলায়ে বুড়ে আমায়কা ইয়ে বদলায়ে সারি জিনিস খোলকার বাতা দি এরপরে মেহমান বলতেছেন যে আখের হাতীর প্রয়োজনগুলি আল্লাহ তালা আমাদের কাছে নবীদের মাধ্যমে পৌঁছাইছে সমস্ত নবীরা উষে আখের হাতির কথা বয়ন করেছেন আমাদের সফলতা কোন পর্যায় কোন পথে আমাদের ধ্বংস কোন পথে আমাদের জান্নাত কোন পথে জাহান্নাম কোন পথে সমস্ত নবীদেরকে বশির এবং নাজির করে আল্লাবাক পাঠাইছেন যে কোন রাস্তায় হাঁটলে আমরা জান্নাতে যাবো আখিরাতের প্রয়োজন পূর্ণ হবে কোন রাস্তায় গেলে আমরা আখিরাতে ধ্বংস হবো নাম কামাই হবে এগুলিও আল্লাহ তালা নবীদের মাধ্যমে আখিরাতের প্রয়োজনগুলিও দুনিয়াতে বয়ান করেছেন দু জিন্দি কা সারা সামান মুহয়া ভি করদর ডাল দিয়া یہ دنیا بقدر مقدر ہے جس کے حصے میں جتنی ہوگی اللہ تبارک و تعالیٰ اس کو دے کر ہی رہے گا رزق مقدر کے اوپر ہے کہ بھائی انسان اس وقت تک نہیں مر سکتا جب تک اپنے حصے کا رزق نہ لے لے نہ کھا لے اپنے رزق کو کھا نہ لے جب تک انسان مر نہیں سکتا تو اللہ تبارک و تعالیٰ نے دنیا کو مقدر پر ڈال دیا এরপরে মেহমান বলতেছেন যে দুনিয়াবি যত প্রয়োজন এগুলি আল্লাহ তারা একটা পরিমিত নির্ধারিত মোকাদ্দা করে দিয়েছেন আমরা প্রত্যেকেই আমাদের হায়াতের জিন্দিগিতে যতটুকু আমাদের খাদ্য যতটুকু আমাদের জন্য পানি বরাদ্দ আছে সেটা না খেয়ে সেটা না পান করে কেউ মরবে না তো প্রয়োজন দুনিয়াবি প্রয়োজন যেভাবে আল্লাহ আমাদের জন্য পাঠাইছেন এই প্রয়োজনের পরিমাপও আল্লাহ পাঠিয়ে দিয়েছে যে কতটুকু বান্দার প্রয়োজন কোন জিনিস কতটুকু প্রয়োজন এটাও আল্লাহ তালা আমাদের জন্য নির্ধারণ করে দিয়েছে তো দুনিয়াবি সমস্ত আসবাবকে আল্লাহ মুর বানিয়েছে ও জো বাংলা দেশ মে আয়ে কবি সোচা নই থাকে বাংলা দেশে আয়েনে আল্লাহ তবারক আপকে দুনিয়াকে পেদা করলে হাজারো সাল পহলে ہمارا رزق آپ کا رزق ساروں کا رزق لکھ دیا تھا کہ یہ بندہ یہاں پر اتنے وقت پر یہ چیزیں کھائے گا یہاں پر اتنے وقت پر رہے گا اور واپس میرے پاس اتنے وقت کے لیے آ جائے گا اللہ تبارک و تعالیٰ نے انسانوں کو پیدا کرنے کے ہزاروں ہزار سال پہلے یہ ساری چیزوں کا فیصلہ کر دیا ہے یہ ہمارے اختیار میں نہیں ہے ہم مقدر کے مکلف ہیں پیمنس دوستو আমরা যেমন এই বাংলাদেশে এসেছি বলে এখানে আমাদের আসা এখান থেকে যাওয়া কতদিন থাকবো কতদিন পরে চলে যাব কোথায় কি পরিমাণ রিজিক খাবো এই সবগুলি আল্লাহ তালা আমাদের তকদিরে আমাদের সৃষ্টির বহু তাগেই নির্ধারণ করে রেখেছে এগুলিকে তকদিরে পাক সব মোহাইয়া করে রেখেছেন আমাদের ইচ্ছা অনুযায়ী দুনিয়াতে আমাদের দুনিয়াবি জরুরত আমরা ইচ্ছা করে পুরা করতে পারব পাকি আমাদের ضرورت کتائی کی پریمان ہم پورا کرو یہ سسٹر آگے یہ سب کسی اللہ پک لکھے لکھ سے اور اسی کے ساتھ ساتھ اللہ نے اسباب بھی مہیا کر دیئے ہاتھ پیر صحیح سلامت دیئے آنکھیں صحیح سلامت دی دماغ صحیح سالم دیا پورا کے پورا جسم انسان کا صحیح سالم بنا دیا کہ بھئی تم اللہ کو اپنی عقلوں سے پہچانو اللہ کی عبادت کرو صحیح سالم جسم کے ساتھ اور تندرستی کے ساتھ اللہ کی عبادت کرو پھر جب تم بیمار ہو جاؤ گے یا ایک عمر کے پہ تک پہنچ جاؤ گے جب تم عاجز ہو جاؤ گے عبادتوں سے تو میں اس وقت تمہارا وہ عبادت کا ثواب دگنا لکھوں گا رحم ہیں سے ساتھ ساتھ اللہ پاک مدد کے اسباب تان پورے تھے یہ ہمارے شریر سست تھا হাত পা অঙ্গ প্রত্যঙ্গ এই সব কিছু আসবাবকে আল্লাহ বানাইছে আর এই আসবাবের মাধ্যমে আখিরাত যারা কামাই করবে সুস্থতা অবস্থায় হাত পা দিয়ে ইবাদত করবে বডি দিয়ে ইবাদত করবে জিসমান ইবাদত এরকম মৌখিক ইবাদত এই সব ইবাদতগুলি যখন সে বান্দা তার এই সুস্থ বডি দিয়ে করবে বলে যখন সে অসুস্থ হয়ে যাবে আল্লাহ তারা সুস্থ সময় যে ইবাদত করেছেন সেই ইবাদতের নেকি। سست وام چل رہیں اللہ اور اسی کے ساتھ ساتھ ایک ضروریات اقروی بھی ہمارے ساتھ جوڑ دی کہ بھائی یہ تو دنیاوی زندگی ہے فانی ہے اس کی ضروریات بھی فانی ہے انسان کو بھوک لگے گی کھانا کھائے گا پیٹ بھر جائے گا پیاس لگے گی پانی پیے گا پیاس بج جائے گی نیند آئے گی سو جائے گا گھوم ہو جائے گا گھوم بولتے ہو نا گھوم ہو جائے گا تو اس کی نیند پوری ہو جائے گی لیکن ایک ضروریت اخروی رکھی ہے وہ اخروی ضروریات کے اسباب کے لیے امبیالیہ علیہ والسلام کا سلسلہ جاری کیا اور امبیا علیہ السلام نے آ کر احکاموں کو بتایا کہ یہ احکام پر چلو گے تو اخروی زندگی جو اصل زندگی ہے کبھی ختم نہیں ہونے والی ہے اس میں کامیاب ہو جاؤ گے پانچ وقت کی نماز پڑھو گے تو یہ ملے گا রোজা রক তো এ মিলেগা জাকাত দোগে তো এ মিলেগা সারি চিজে বাজে বেতারি এরপরে মেহমান বলতেছেন যে দুনিয়া বি প্রয়োজনের একটা পদ্ধতি আছে পুরা হওয়ার আমরা সবাই জানি ক্ষুধা লাগলে খানা খাইলে ক্ষুদা মিটে যায় পিপাসা লাগলে পান করলে পিপাসা চলে যায় ঘুম আসছে তো ঘুমালে ঘুম পূর্ণ হয়ে যায় তো আখেরাতির যত জরুরত এটাকেও তালা তারও পদ্ধতি বলে দিয়েছে যেরকমভাবে আখিরাতের যত হাকাম জাকাত রোজা হজ নামাজ এগুলিরও পাক পুরস্কার পাতাইছে নামাজ পড়বে তো এই পুরস্কার আছে রোজা রাখবে তো এই পুরস্কার আছে হজ করবে এই অফার আছে জাকাত দিবে এই অফার আছে বিভিন্ন ফজাইল দিয়ে আখিরাতের জরুরতগুলি পূরা করার জন্যেও পাক উদ্বুদ্ধ করেছে ওর সাথে बता বাতাবি দিয়া কে এই लेकर করা تو دنیا سے دس گناہ بڑی جنت ایمان لے کر آؤ گے تو کامیابی ایمان لے کر آؤ گے تو دنیا میں چین سکون راحت برکت والی زندگی اور مرنے کے بعد ہمیشہ کے نامات نماز لے کر آؤ گے تو بھئی دنیا میں کیا فائدہ رزق کی تنگی دور صلحہ کا نور چہرے پر نیک لوگوں کا نور امت کے دلوں میں روغ لوگوں کے باطل پھر فکروں کے دلوں میں باطل لوگوں کے دلوں میں اس کا روب آ جائے گا نماز پڑھنے سے جسمانی تندرستی عطا ہوگی اور چین سکون والی زندگی ہوگی ساری چیزیں نماز کے بارے میں بتا دیپر مہمان بولتے پھر کہ ایمان وپار خوشخبری اس سے کہ اپنا ایمان دور تھک پہ ذرہ ایمان اولاؤ یہ پیتی بیر تو درش دنیا پوری جنتر ملک ایمانبے দিলের মধ্যে হেদায়তের নূর ফায়দা হবে ইমানের দ্বারা সে এরকম আল্লাহ তালার কাছে সম্মানিত হবে এরপর ইমানের পরে সব থেকে বড় বিধান হল নামাজ নামাজের দ্বারাও দুনিয়াতে কিছু ফায়দাও আছে শারীরিক সুস্থতা আসবে কাফেরদের অন্তরের মধ্যে ভয় ঢুকে যাবে আর এই নামাজের মাধ্যমে রিজিকের মধ্যে ভারাকা হবে নামাজের মাধ্যমে আল্লাপাক তার চেহারার মধ্যে নূর দান করবে এরকম আখেরাতের বিষয়গুলির মধ্যে অনেক লাভ اللہ رسول بولے جی سر اللہ پاک بات بتائی سن اور روزہ رکھو تو تمہاری قوت میں اضافہ ہوگا ظاہر کے اعتبار سے کیا ہے کہ انسان روزہ رکھتا ہے کمزوری آ جاتی ہے بھوکا پیاسا رہنے سے کمزوری آتی ہے لیکن اللہ تعالیٰ نے فرمایا کہ تم روزہ رکھو میں تمہیں طاقت عطا کروں گا یہ ظاہر کے خلاف ہے ایسے ہی زکوٰۃ ادا کرو میں مال کو بڑھاؤں گا زکاة ادا کرنے سے تو مال کم ہو رہا ہے ہم کو نظر آ رہا ہے کہ مال کم ہو رہا ہے لیکن اللہ تبارک و تعالیٰ نے کہہ دیا ہے کہ زکاة ادا کرو مال کو بڑھاؤں گا تو اللہ بڑھائے گا ایسے ہی حج کرو تو تم فقیر ہو تو ہم تمہیں گنی کر دیں گے اور کبھی فقیر نہیں ہوگے زکا حج کرنے سے بھئی کتنا پیسہ خرچہ ہوتا ہے چار لاکھ ٹکا پانچ لاکھ چھ لاکھ بھئی مال جا رہا ہے اور وقت بھی جا رہا ہے اور گھر بار کو بھی چھوڑنا پڑ رہا ہے লকিন আল্লাহ তবারকালে ফরমা দিয়ে তো ইয়ে হোক রয়ে গা কিন্তু তুম হজ করো তুম গরিব হো তো মালদার হ যাওগে ওর কবি ফকির নেই মেহমান বলতেছে যে ঠিক এরকমভাবে রোজার মাধ্যমে আমরা বাহ্যত দেখি যে শরীরের শক্তি কমে যায় দুর্বল হয়ে যায় অথচ শরীয়ত বলতেছে রোজার মাধ্যমে শারীরিক শরীরের অনেক রোগও দূর হয় এবং শরীর সুস্থ হয় এবং আল্লাপা শরীরের মধ্যে শক্তি দান করে বিশেষ করে ইমারই শক্তি পয়দা হয় আবার জিস্মানি শক্তি পয়দা হয় এরপরে জাকাতের মাধ্যমে আমরা তো দেখি মাল কমে যাচ্ছে কিন্তু শরীয়ত বলতেছে কোরআন সুন্না বলতেছে জাকাতের মাধ্যমে মাল বেড়ে যায় সৎকার মাধ্যমে মাল বেড়ে যায় ঠিক এরকম হজের দ্বারা আমরা তো দেখছি পাঁচ লাখ ছয় লাখ খরচ হচ্ছে চার লাখ পাঁচ লাখ খরচ হচ্ছে কিন্তু আল্লাহর ওয়াদা কবিজির ওয়াদা যে হজের মাধ্যমে অভাব দূর হয়ে যায় ধনী হয়ে যায় এইগুলি তো দুনিয়াবি دیکھ دکھ دیکھ لے منع ایر مدھیے تم کنو فائدہ نہیں کنتو اصل حقیقی نظوریں دیکھ لے یہ سمست آخرت دیر الفارر دے دنیا کے لابا سے آخرت اللہ رہی سے تو یہ سارے حکموں میں اللہ تبارک و تعالی نے انسان کو باندھ دیا ہے انسان اپنی مرضی سے کچھ نہیں کر سکتا سارے احکام میں اللہ تبارک و تعالی نے باندھ دیا ہے کہ بھئی شراب مت پینا یہ ساری خطاؤں کی جڑ ہے جنا مت کرنا ایک سے آدمی خراب بن جاتا ہے اور جھوٹ مت بولنا چگل کوری مت کرنا چگل کوری کرنے سے ایسا ہے کہ بھائی اپنے کا مردار گوشت آیا گوشت ایک تو انسان کا ویسے ہی کوئی پسند نہیں کرتا اور پھر اپنے بھائی کا یہ چگل کوری کے بارے میں بتا دیا ایسے ہی ساری چیزوں کے بارے میں بتا دیا کہ بھائی اس میں کراہت ہے یہ مت کرو اور کرنے والی چیزوں کو بھی بتا دیا کہ بھائی ذکر کرو تو اللہ تبارک و تعالیٰ دلوں میں نور دے گا اور چین سکون دے گا اور ذکر کی برکت سے ہنستے ہوئے جنت میں داخل ہو جاؤ گے قرآن کریم کی تلاوت کرو اس سے بہت فائدے ہے اللہ تبارک و تعالیٰ ذہن کو قوی کرے گا نظروں کو اللہ تبارک و تعالیٰ قوی کرے گا اور دل کو نورانی بنائے گا دل منور ہوگا اللہ کے ذکر سے قرآن کریم کی تلاوت سے اور سنتوں پر زندگی کو گزارو تو پیارے آقا کی شفاعت نصیب ہوگی پیارے آقا سے محبت نصیب ہوگی پیارے آقا کا قرب نصیب ہوگا اور کل قیامت کے دن جب نفسہ نفسی کا عالم ہوگا ساروں کو اپنی پڑھی ہوگی اس وقت ہمارے پیارے آقا ہمارا ہاتھ پکڑ کر جنت میں داخل کروا دیتے اللہ تعالیٰ شریعتر مدھ میں اللہ আমাদেরকে একটা গন্ডি দান করেছে যে মন যা চায় তা করতে পারব না পান করা হারাম মদের মধ্যে অনেক ক্ষতি দুনিয়াবি আখেরাদের ক্ষতি তো আসেই দুনিয়াবি ক্ষতিও রয়েছে অনেক জীবত না করা মানুষের সম্মান ইজ্জতকে নষ্ট না করা কিবত শেকায়তকে রবি বলেছেন আল্লাহ তালা কোরআনে বলেছেন মুর্দা ভাইয়ের গোস্ত খাওয়ার মতো অপরাধ এভাবে দুনিয়াবি লাইনেও অনেক ক্ষতি আখেরাদের লাইনের ক্ষতিও বয়ন করেছে আর এরকমভাবে আখেরতের আমলগুলির মধ্যে আল্লাহ রসুলের অনেক অফার বয়ান করেছে জিকিরের মাধ্যমে দিলের মধ্যে নূর পয়দা হবে দিল জিন্দা হবে তেলাওয়াতের মাধ্যমে চোখের মধ্যে জ্যোতি বাড়বে দিলের মধ্যে নূর পয়দা হবে আল্লাহ পাখের প্রিয় হবে মাহবুব হবে নবীদের উপরে দরুদের মাধ্যমে নবীর নিকটবর্তী হবে কেমতের দিন যখন সবাই নফসি নাফসি বলবে ওই সময় নবীর সুপারিশ প্রাপ্ত হবে এইভাবে আমাদের প্রত্যেকটা آخرتھان کے اللہ تعالیٰ تو, رسول کھولے کھولے تو بھائی اس باتوں کو صحابہ رضی اللہ عنہ نے سیکھا تھا سمجھا تھا اور عمل کیا تھا صرف صحابہ نہیں صحابیات نے بھی اس کو سیکھا تھا سمجھا تھا اور عمل کیا تھا یہ جو شریعت ہے یہ مردوں کے لیے بھی ہے عورتوں کے لیے بھی ہے بچوں کے لیے بھی ہے سارے انسان کے لیے یہ شریعت ہے وہ شریعت کو جاننا اس پر عمل کرنا یہ سارا صحابہ نے بھی ہم کو کر کے بتایا ہے صحابہ نے اپنی زندگی میں سو فیصد دین کو داخل کرا اللہ تبارک و تعالی نے رضی اللہ عنہم و رضوع عنہ کا مرتبہ ان کو نصیب کیا کہ اللہ بھی ان سے راضی ہو گئے اور وہ اللہ سے راضی ہو گئے انہوں نے اپنی تجارتوں کو قربان کیا اللہ تبارک و تعالی نے ان کے جیسی تجارتوں کا کرنے کا ہم کو حکم دیا انہوں نے اپنے گھروں کو چھوڑا اللہ تبارک و تعالیٰ نے ان کی مثال قرآن کریم میں بیان کی انہوں نے اپنے باغات کو پکے پکائے باغات کو کھجوروں کا زمانہ تھا عرب میں کھجوروں پر ہی گزر ہوتا تھا ہمارے یہاں دو تین فصلیں ہوتی ہے گیہوں کی بھی ہوتی ہے چاول کی بھی ہوتی ہے آپ کے دھان اناج وغیرہ ساری فصلیں ہوتی ہے سبزی وغیرہ ساری فصلیں ہوتی ہے لیکن عرب میں صرف اور صرف کھجوروں پر گزر ہوا کرتا لیکن جب پکے پکائے فصل کاٹنے کا وقت آتا تھا اور پیارے آکا آواز لگاتے تھے کہ بھائی آپ کو اللہ کے راستے میں جانا ہے دین کا تقاضا آیا ہے تو صحابہ وہ سارے باغات کو پیچھے چھوڑ کر اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی آواز پر لبے کہہ کر شامل ہو جاتے محمد بلتی سن دوستو ایک بھی صحابہ اکرام بودے سی لیں شروع صحابہ نا صحابہ دن بی بی راؤسر بچہ راؤ بدیثر যার কারণে কিভাবে দিন নিজের জিন্দগিতে আসে সবার জিন্দগিতে আনা যায় এই মেহনত কেরাম করেছেন যার ফলে খেজুর আমাদের দেশে মেহমান বলতে যে কয়েক রকম ফসল হয় অথচ আরবদের একমাত্র অর্থকরী ফসল হলো খেজুর এই খেজুর পাকার মৌসুমে আপনারা যেমন এখন পেঁয়াজ তোলার মৌসুমে যতই ডাকুক আপনারা যেতে রাজি না যে পেঁয়াজ তুলতে হবে যারা পানের এলাকায় পান তোলার মৌসুমে কোনো মতে তারা ওইদিকে একটা মানে প্রবাদ আছে বড়দের যখন পান তোলার সময় হয় মা মরলেও বর হয়ে যাবে যদি বরের টাইম চলে আসে তো এই ধরনের আমাদের অর্থকরী ফসলের যেমন আমাদের মনের টান তো ছিল এর পরেও যখন দিনের তাকাদ আসতো এল্লা রাস্তায় বের হওয়ার তাকাদ আসতো জেহাদের ডাক আসত তো সব পিছনে ফেলে আল্লাহ রাস্তায় আগে চলে যেতেন সব হাঁ পাক তাদের উপরে رضوان اللہ تدر پر یہ قربانیوں کو دیا تو اللہ نے دنیا کو ان کی جوتیوں میں لا کر رکھ دیا کیسر اور کسرا بڑے بڑے سلطنت بڑی, بڑی بڑی بادشاہ ان کا تاج صحابہ کے جوتوں میں تھا اور ایک صحابی گزرے تو وہ تاج پیر میں تھا تو ان کی ٹھوکر لگ گئی تو کسی نے کہا کہ آپ کو پتا یہ کیا یہ کیسر اور کسرا کا تاج ہے جو بادشاہ کا اتنا ہیوی تاج ہوا کرتا تھا کہ وہ اوپر اس کے سر کے اوپر رہا کرتا تھا اور وہ بادشاہ آ کر بیٹھتا تھا بیش قیمتی ہیرے اس میں لگے ہوئے تھے ایسا تاج صحابہ کے جوتوں میں آیا تو صحابہ نے بولا اچھا وہ یہ یہ تاج ہے وہ تو ایسے ٹھوکر ماری ایسے ٹھوکر ماری کہ یہ دنیا کا ناس ہو یہ ہمارے پاس آ کر ہماری بربادی کرے گی تو بھائی صحابہ نے یہ چیزوں کو سمجھا تو اللہ نے دنیا کو ان کو قدموں میں لا کر رکھ دیا ہم بھی یہ چیزوں کو سمجھیں گے اپنے گھر بار کی قربانی دیں گے بیوی بی بچوں کی قربانی دیں گے تو دنیا ذلیل ہو کر ہمارے قدموں میں آ جائے گی تو مہمان بولتے ہیں صحابہ کرام آخرت جنہوں دنیا کے چھڑے سن تو اللہ تعالیٰ دنیا تا دیر پائے نیچے رکھے سے سمست صحابہ کرام آخرت کے پردھن و دیے دنیا کے پیچھے پڑے سے বলে যে এই দুনিয়ার শান সকদ নাজ নিয়ামত সব তাদের পদচুম্বন করেছে যেমন এরকম কাইসার এবং কিসরা রুম পারস্যের বড় বড় সাম্রাজ্য তাদের করতলগত হয়েছে পদতলে মাথা নত করেছে বলছে যখন নাকি এই সব বড় বড় রাজ্য বড় বড় রাজ্য যখন বিজয় হয় আর ওই সকল বাদশাদের রাজহুকুট যখন তাদের সামনে এসেছে তো পায়ের সাথে বাড়ি লাগছে অন্যরা চারে এই রাজ মুকুট তুমি পায়ের সাথে লাগাচ্ছ কারণ কি বলে আরে তো দুনিয়া এটাকে লাথি মেরেছে আর বলছে আমরা এই জন্য এগুলি আমাদের অটোমেটিক চলে আসবে যে মাকসাদ পাঠাইছেন আমরা সেই মাকসাদের দিকে চলবো তো দুনিয়া আমাদের পদচুম্বন করবে ভাই তো জিতনা দুনিয়া মে পড়ে গা দুনিয়া ইতনি ধোকেবাজ হেসকো আপনি ঝাঁসে মেলে ওর اس کی آخرت خراب ہو جائے گی اور جو آخرت کے پیچھے لگے گا تو دنیا اس سے دور بھاگے گی اور اپنے جھانسے میں نہیں لے گی لیکن اپنی ساری نعمتیں اس کے قدموں میں ڈال دے گی تو بھئی یہ آخرت بنانے کا ذریعہ ہے اللہ تبارک و تعالی نے یہ موقع دنیا ہی میں دیا ہے اب دوسری زندگی کسی کو بھی نہیں ملے گی کہ بھائی ساز بند اور اعمال کا حساب شروع ساز بند اور سارے نظارے جو ہم سنتے ہیں جنت جہنم ہرنم پر، پرسرات بھئی میزان حشر میدان حشر یہ ساری چیزیں سوالات کا ہونا جوابات کا مطالبہ یہ ساری چیزیں ہمارے سامنے آ جائے گی ابھی ہم کو کچھ نظر نہیں آ رہا ہے یہ دنیا کی آنکھ ہے مٹی کی آنکھ ہے یہ آنکھ بند ہو جائے گی تو اللہ تبارک و تعالیٰ کا سارا منظر وہ فرشتوں کا کھڑا ہونا وہ منکر نقیر کے سوالات وہ قبر کا گھڑا وہ ساری چیزیں ہمارے سامنے آ جائے گی مہمان بولتے